أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين. أما بعد، اليوتيوبر، les internautes في كل بقاع العالم وفي العالم العربي والإسلامي وفي الجزائر، خصيصا في قلب الجزائر، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وعيدكم مبروك بالصحة والهنا والعقوبة العام الماجي، اللهم تقبل منا ومنكم إن شاء الله. قدر هادي راني اليوم راني عاودت وليت باش نكمل les vidéos تاعي. هاد الخطرة ما نهضرش على la sécurité والوقاية، نهضر على un tuto خصيصا pour les débutants en conduite، لي جدد في السوقان ما عندهمش l'expérience في la conduite. درت لكم un tuto على comment démarrer et arrêter le véhicule sans caler le moteur, c'est-à-dire au niveau de l'embrayage ou la pédale de l'accélérateur. Il faut équilibrer comment débrayer، كيفاش ترفد رجلك من l'embrayage تدريجيا غير بالعقل، و en même temps الا كنت في ال plat، ال moteur فيه la pression d'une manière qui se démarre، ترفد رجلك من l'embrayage غير بالعقل progressivement بلا ما تاكسيليري، في ال plat تمشي. وشنو كي تلحق لهداك l'élan، كي تلحق لهداك ترفد غير تشوفها راح démarrer، stabiliser رجلك واحد 2 secondes، ومن بعد غير تشوفها انطلقت démarra تنحي رجلك. Il est déconseillé de retirer la jambe brusquement. Même ما تكاليش طوموبيل تنخدها تزعزعها. و il est déconseillé aussi de laisser le pied posé sur la pédale de l'embrayage. علاه il est déconseillé de laisser le pied posé؟ الطوموبيل تمشي وانت مازالك مخلي رجلك فوق l'embrayage. Parce que mettez-vous bien dans vos têtes des nouveaux conducteurs، بصح هنا je vous souhaite bonne chance، كي نسا كي رجال، كي تخلي رجلك في l'embrayage، le pied reposé sur la pédale de l'embrayage، والطوموبيل تمشي، ال disque d'embrayage، كاين disque plateau butée، يولي يرحي مع ال plateau. Alors la durée de vie تاع le disque plateau butée فيها تمشي بها في les normes 100,000 كيلومتر ولا 80,000، كل واحد السوقان تاعو شحال يمشي بها. Tu vas réduire هذيك la durée de vie. نطوي الصفحه هذايا، y aura d'autres tutos على l'entretien ou comment démarrer et arrêter la voiture en toute sécurité. اليوم باش تزعزعت باش درت la vidéo هادية، je vais la publier sur YouTube، خاطر من شفت واحد بطوموبيل 2015، الله اعلم ماشي تاعو، مسلفها الطوموبيل ولا ما ولا تكون تاعو، ولا دخل في واحد الحجرة، un grand rocher كبير، متقدرش ما تشوفوش un grand rocher، كاينه حاجه باش ما تشوفش un grand rocher، وجاز عليه وطرطق كاع الطوموبيل من تحت. ما نتمناولوش الشر، ان شاء الله ما يكون غير خير. كي تكون تسوق طوموبيل، الطوموبيل تمشي، لازم l'orientation تاع عينيك توجههم هكذا قباله، كيما العود كي يديروا له السرج هكذا يشوف غير قباله، هكذاك ال conducteur. مادام الطوموبيل راهي en mouvement تمشي، لازم تقعد تشوف غير قباله، en même temps تعس في الارض، كاش حفره، كاش dos d'âne، كاش حيوان قاطع، كاش طفل يخرج لك تعس، ما كاش ما تخلط لا في التليفون لا تريبوندي les appels، rien du tout، تلعبش. الطوموبيل تمشي قاعد تشوف قبالك قبالة هكذا tout droit وراك تعس. Ça m'a fait rappeler واحد taxieur ancien، الله يبارك. انا نركب بزاف الطاكسيات، alors j'ai beaucoup inspiré من عند les taxieurs. Parce que le taxieur, c'est un chauffeur professionnel. Taxieur ولا un chauffeur de bus ولا. J'ai inspiré beaucoup de choses من عند les taxieurs. هادي حكاية les taxieurs. قال لي يا وليدي، قال لي صباح انا كي نوض، قال لي نكون نشوف. معليش دوك نديروك تشارج ان شاء الله. قال لي نشوف واحد ال rayon de 180 degrés، يشوف هكذا يا هكذا. Ça veut pas dire بلي يشوف هكذا. انت كي تشوف، عندنا ربي خلق في الجسم الانسان، انت كي راك تشوف droit، عندك un rayon هكذا تبالي كلش يجي. انت malgré راك تشوف هكذا قباله في هذيك الروضة مقابلتني، بصح لو كان يخرج لي طفل يبان لي يخرج مفرين. قال لي في العشية وليدي، en fin de journée، كي نكمل الخدمه، fin de journée، قال لي نولي نشوف هكذا. ال rayon هذاك يبدا يتنغلق مع العيا، يتنغلق يتنغلق حتى يولي يشوف غير شوية برك. هذيك 180 تولي 30 degrés، ال rayonnement هذاك تاع la vision هذا. Alors les nouveaux conducteurs، كي تكونوا تسوقوا لازم تكونوا مرتاحين. كي تكون عيان بزاف évitez تسوق، surtout la somnolence، هادي درت عليه فيديو في اليوتيوب. ولازم تمشوا بالعقل، ما لازمش تجرو، و il faut respecter la distance de freinage. راني درت عليه deux vidéos sans commentaire، كتبت le titre تاعها بلي la distance de freinage في l'autoroute، sans commentaire، sans rien du tout. درت لكم un exemple كيفاش تسوق، une bonne méthode de conduire في l'autoroute ولا داخل la ville ولا. Il faut toujours respecter la distance de freinage. فلا ربما هذاك اللي راه يمشي قدامك، فلا ربما تكسر له roulement. على بالك ال roulement لو كان تكسر تاع رودا وحده تبلوكي الرودا تاع الطوموبيل، il va arrêter subitement بلا ما يفريني، الطوموبيل va s'arrêter الا طردقت roulement، une défaillance mécanique. ردوا بالكم، الحديد هذا، faut toujours respecter le code de la route و respecter la distance de freinage. لي هادي la distance de freinage ندير عليها spécialement une vidéo غير على la distance de freinage، parce que بزاف حوادث مرور وقعوا، خاصة الحادث التسلسلي هذاك ال carnage، الله اعلم، يحدث 3 7 10 كرارس يتزادموا هذا مور هذا في l'autoroute على جال personne ne respecte la distance de freinage. هادي la distance de freinage، ça nécessite un vidéo complet نهضر على la distance de freinage. وفي الفيديو اللي درتها لكم، ال tuto الاولاني تاع تعلم وين ما كاش الغاشي، باش انت تتلائم، tu vas communiquer uniquement avec la voiture. وهذا في السياقه ما يكفيش، ديروها مليح في بالكم، parce que تتعلم كيف تتلائم انت مع سيارتك وحده، وتزيد تتعلم حاجة واحدة اخرى plus importante باش تولي تخرج للطريق في l'autoroute وين كاين الغاشي، وين كاين les conducteurs واحد اخرين، طوموبيلات بزاف. لازم تتعلم كذلك كيفاش تتاقلم مع les autres conducteurs في l'autoroute، c'est très important. شنو ما لازمش الانسان يصدم direct l'autoroute. هذا واش حبيت. فيديو اللي فاتت، روح dans un endroit isolé، اتعلم كيفاش démarrer، ce qu'on appelle la conduite de base. تعلم كيفاش démarrer، كيفاش تحبس، باش يروح لك شوية هذاك ال trac والخوف وكذا من ومن بعد بدا تتلائم au fur et à mesure بالعقل، وتخرج l'autoroute بال week-end. Évitez les jours de semaine كي يكون l'embouteillage، parce que هذاك l'embouteillage والغاشي وكذا بزاف، ça va vous يدير لك واحد شغل une genre de pression، شغل تخاف، تتقلق. هذاك القلق هذاك ماشي مليح في la conduite. Faut casser le tabou و il faut bien ouvrir les yeux، sans panique، sans rien du tout، و respecter la distance de freinage. ولي موراك كاين ناس مزعجين، يبدا يدير لك في les coups de phare ولا ما على بالكش، ما تعمرش كاع به راسك، خليه يدير واش يحب. انت احكم la droite تاعك، tu es nouveau conducteur، احكم la droite تاعك، ماشي تحكم côté تاع béton. هما يحبوا السرعة تما، انت تجينيهم. لا لا، ما اخي conducteur، nouveau conducteur، nouveau conductrice، من فضلكم، ديما عندو une bonne main في la conduite، il est préférable de prendre pas la bande d'urgence. ممنوع la bande d'urgence، c'est désigné pour le VIP، pour les ambulances. باش كي كش واحد يوقع حادث ولا l'ambulance تجوز من تم باه تسلك الارواح هادوك. ردوا بالكم، واني كثرت عليكم شويه، نحبس، ومرة جاية y aura d'autres tutos. و هاد الايامات كنت غايب شويه، سمحوا لي، ما كانش عندي بزاف الوقت مع الدخول الاجتماعي والعيد وكذا ومنا وشنو. الله يجعلها في ميزان الحسنات. Je vais reprendre و تبارك الله فيكم. والحديد كما قلت لكم، ردوا بالكم، c'est impardonnable. ردوا بالكم، الحديد كي تكون تسوق دائما شوف قباله، ولا كان طوموبيل تمشي ما تلعب لا بتليفون، ما تحوس حاجة طاحت لك ما ولا. دير les feux détresse، دير clignotant، كي تقدر تقاري قاري وحوس على حاجتك. وللحديث بقية، ويستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بقوا على خير، صحيتو.